ماقۇل، ئېيتىپ بېرەي، قىزىم. لېكىن ئاڭلىساڭ، ئىچىڭ ئۆرتىنىپ كېتەرمىكىن؟ تېگى-تەكتىمنى بىلمىسەم، ئىچىم تېخىمۇ ئۆرتەنمەمدۇ؟ ئاتا-ئانامنىڭ كىملىكىنى بىلگۈم كېلىدۇ. خان ئانامنىڭ مېنى نېمىشقا شۇنچە ئاسرايدىغانلىقىنى بىلگۈم كېلىدۇ. چۈنكى ئۇ قەسەم بەرگەن. قەسەم بەرگەن؟ ھەئە. ئاپاڭ جان ئۈزۈش ئالدىدا ئۇنىڭدىن ئۆتۈنگەن. بۇ گەپچە ئاپامنى بىلىدىغان ئوخشىمامسىز؟ بىلىمەن. ئۆتكەن ئىشلارنى ساڭا يىپىدىن يىغنىسىغىچە سۆزلەپ بەرمىسەم بولمىغۇدەك. مەن شۇ ئىشلارنى يەنە تەكرارلىنىپ قالمىغىتى دەپ ئەنسىرەيمەن. نېمە ئىشلار ئۇ؟ ئاپامغا زادى نېمە ئىش بولغان؟ ئاپەتنىڭ يىلتىزى ئاشۇ ئادەم. ئۇغۇ ھايۋاندىنمۇ بەتتەر ئەسكى ئادەم. دادامما؟ ياق، قىزىم. داداڭغۇ ياخشى ئادەم. ئەمسە كىمنى دەۋاتىسىز؟ بىزنىڭ گرافنى دەۋاتىمەن. ئۇ ھازىر قېرىدى، ئەمما ئەسكىلىكىنى تېخىچە تاشلىمىدى. ئۇ ياش ۋاقتىدا ئادەم سىنىدىكى ئالۋاستىنىڭ ئۆزىتتى. مېنىڭ گېپىمنى ئېسىڭدە چىڭ تۇت. ئۇنىڭ ئوغلىمۇ ئۆزىگە ئوخشاشلا. ئۇمۇ ئۆتۈپ كەتكەن بىر بۇزۇق. بىراق ئىككىسىنىڭ جېدىلى زادى تۈگىمەيدۇ. ئىككىلىسى بىر جاڭگالنىڭ بۆرىلىرى. گراف ئاپامنى يامان كۆرەمتى؟ ئاپام زادى كىم، قەن زاۋۇتنىڭ قۇلىمىتتى؟ ئاپاڭنىڭ ئىسمى رۇلىئاننا. ئۇ چىرايلىق ئارغۇن قىزتى. ئۇمۇ خۇددى ئاق تەنلىكلەردەك ئاپئاقتى. شۇڭا دەيمەن، بۇنداق قۇللار بۇرۇنمۇ بولغان. ئۇ ئېستېر خانىمنىڭ ئۆيىدە ئىدىكىتى. ئىككىسى بەك ياخشى ئۆتەتتى. ئاپاڭ شوخ تېتىك، ئادەمنىڭ ھالىغا يېتىدىغان قىزتى. بىزنىڭ بۇ گراف چىرايلىقراق دېدەكلەرنى كۆرسە، كەينىگە كىرىپلىۋالاتتى. ئېستېر خانىمنى كۆزگە ئىلمايتتى. ئۇ ئاپاڭنىڭ پېيىغا چۈشۈپ، ئۇنىڭغا يامان نىيەتتە بولدى. ئەخەق دېگەنغۇ نىيىتى بۇزۇلسا، ھەرقانداق ئىشتىن يانمايدۇ. بۇنى سەنمۇ بىلىسەن، شۇنداق ئەمەسمۇ، قىزىم؟ ئاپاڭ رەھمىتى ۋىجدانلىق قىزتى. شۇڭا ئۇ چىشىنى چىشلەپ، گرافقا تىز پۈكمىدى. شۇ كۈنلەردە گراف دېگىنىڭ غالجىر ئىتنىڭ ئۆزى بولدى. كېيىنرەك بۇ ئىشنى ئېستېر خانىم ئۇقۇپ قالدى. گرافقا تەگكەندىن كېيىن بۇنداق ئىشلار خېلى بولغان. ھەرنېمە دېگەن بىلەن ئۇمۇ بىر مەزلۇم كىشى تۇرسا، گرافنى توسۇيالايتتىمۇ؟ گراف ئاپاڭنى زادىلا ئارامىدا قويمىدى. ئاپاڭ رەھمىتىمۇ ئۇنىڭ رايىغا بارمىدى. ئاخىرى بولماي، گراف غەزەپكە كېلىپ، ئاپاڭنى قولىغا كويزا سېلىپ ئاستۇرۇپ قويدى. شۇنىڭدىن كېيىن ئاپاڭ رەھمىتى كۆرمىگەننى كۆردى. ئېستېر خانىم تىت-تىت بولاتتى، ئەمما ئامال قىلالمايتتى. كېيىن گراف ئاپاڭنى قىيناش ئۈچۈن ئېتىزلىققا ئەۋەتىپ، غوجىدارغا قاتتىق ئىشلىتىشنى بۇيرۇدى. تەلىيىگە غوجىدار ياخشى ئادەم بولغاچقا، ئاپاڭنى ئۇرمىدى. تىللىمىدى. ئەكسىچە، گرافقا بىلدۈرمەي ئاپاڭغا غەمخورلۇق قىلدى. بۇنىڭ بىلەن ئاپاڭنىڭ ئېزىلىپ كەتكەن يۈرىكى سۇ ئىچىپ ياشاردى. ئىككىسى بارا-بارا بىر-بىرىنى ياخشى كۆرۈپ قېلىشتى. كېيىن گراف دېگەن دەييۇس بۇ ئىشنى بىلىپ قېلىپ، غوجىدارنى قورۇقتىن ھەيدىۋەتتى. ئاپاڭنىڭ تېنى تولىمۇ ئاجىزلاپ كەتكەنتى. سېنى تۇغۇپ، ساڭا بىر قاراشقىمۇ چامىسى يەتمەي جان ئۈزدى. نېمە دېگەن ئېچىنىشلىق! ھېلىمۇ ياخشى، سەن سالامەت تۇغۇلدۇڭ. ئېستېر خانىم بۇنى ئاڭلاپ، ئېرىنىڭ ھەيۋىسىگىمۇ قارىماي، سېنى ئاسرىۋالدى. سەن تولىمۇ پاجىئەلىك ھالەتتە تۇغۇلدۇڭ، قىزىم. سەن تۇغۇلغان كۈنى مەن ئاپاڭنىڭ روھىغا، قىزىڭنى ئەجىر قىپ بېقىپ چوڭ قىلىمەن، ھېچنېمىگە زار قىلمايمەن دەپ قەسەم بەردىم. ساڭا ئىزورا دەپ ئىسىم قويدۇم. سېنى ئوبدان تەربىيەلەيمەن، بەختكە ئېرىشتۈرىمەن. مانا شۇ سەۋەبتىن گراف سېنى يامان كۆرىدۇ. سېنى كۆرسىلا، قىلغان ئىشلىرىنى ئويلايدۇ. دادامچۇ؟ دادام ھېلىمۇ ھاياتمۇ؟ ئۇنى تونامسىز؟ ئۇ توغرىلىقمۇ بىلەمسىز؟ شۇنىڭدىن كېيىن ئۇنى كۆرمىدىم دېسەممۇ بولىدۇ. ئۇ مېنى كۆرگىلى كەپ باقمىدىمۇ؟ قىزىم، كىچىك ۋاقتىڭدا بىر قېتىم كەلگەن، سېنىڭ ئويناۋاتقىنىڭنى يىراقتا تۇرۇپ ئوغرىلىقچە كۆرۈپ كەتكەن. كېيىن ئۇ نېمىشقا مېنى ئىزدەپ كەلمىگەندۇ؟ مەن دادامنى كۆرسەم دەپ شۇنچە ئارزۇ قىلاتتىمغۇ. ئۇ سېنىڭدىن بەكمۇ خىجىل. نېمىشقا دېسەڭ، سەن قۇل، ئۇ ئەمەس. ئۇنىڭ ئۈستىگە سېنى ھۆرلۈككە چىقىرىشقا قۇربى يەتمەيدۇ. شۇڭا سەندىن بەكمۇ خىجىل، قىزىم. يانۇئارىيە، ماڭا بىر ياردەم قىلسىڭىزچۇ؟ ياردەم قىل؟ قانداق ياردەم قىلىمەن؟ بۇ ئىشتا ماڭا بىر ياردەم قىلىڭ. دادامدا گۇناھ يوق. بىر ئىلاج قىلىپ، ئۇنىڭ بار-يوقلۇقىنى ئېنىقلايلى. ماڭا ئۇ ھاياتتەكلا تۇيۇلىدۇ. ھەر قانداق قىپ بولسىمۇ، ئۇنى بىر كۆرەي. ماڭا بىر ياردەم قىلسىڭىزچۇ؟ ياخشىمۇسىز؟ ياخشىمۇسىز؟ كېچىكىپ قالمىغاندىمىز؟ يوقسۇ، دەل ۋاقتىدا كەلدىڭلار. بۇياق مېگىلولىدۇ، بىزنىڭ غوجىدار. بىز تونۇشىمىز، شۇنداقمۇ؟ شۇنداق. ئاشخانىنىڭ نەدىلىكىنى بىلەمسىز؟ بىلىمەن. ئەمىسە شۇ يەرگە بېرىڭ. مېنىڭ ئاشپىزىم مېھماننى ياخشى قەھۋە بىلەن كۈتۈۋالىدۇ. رەھمەت. قانداق، نېمە يېڭى خەۋەرلەر بار؟ خوش بوپ كېتەي، خان ئانا، ھۇجرامغا كىرىپ كېتىشىمگە رۇخسەت قىلىڭ. نېمە بولدۇڭ؟ مېھمانلىرىڭىز كېلىۋاتىدۇ. كەلسە نېمە بوپتۇ؟ ناتونۇش ئادەملەرنىڭ ئالدىدا خىجىل بولىدىكەنمەن. نېمە بولماقچى؟ ماقۇل دەڭچۇ، خان ئانا. زادى ئۇنىمىساڭ بوپتۇ ئەمىسە. ياخشىمۇسىز، ئېستېر خانىم؟ خانىم سىزنى كۆرمىدىمۇ؟ ياق، ئۇياق مېھمانخانىدا ئىكەن. ئىزورا، بۇ كىشى مىگېل ئەپەندى بولىدۇ. ياخشىمۇسىز؟ خان ئانا مېنى ئىزدەپ قالسا، گۈللۈككە ياكى ھۇجرامغا بېرىپ ماڭا دەپ قويارسىز. كەچۈرۈڭ. ئىزورا ئۈچۈن جېنىم كەتسىمۇ مەيلى ئىدى. ئۇنىڭغا نېمە قىلىپ بەرسەم بولا؟ ھە، راست، ئۇ بىرسىگە موھتاج، مىگېل ئەپەندى. سىز ئۇنىڭ بىلەن يېقىنلىشىڭ. ئاتىلىق مېھرىڭىزنى ئۆتكۈزۈڭ. ئىزوراغا دادا كېرەك. نېمىلەرنى دەۋاتىسىز، يانۇئارىيە؟ ئۇ ئاتىسىز ئۆتۈپ، ئۆگىنىپ قالغان تۇرسا، دادىسىنىڭ بارلىقىنىمۇ بىلمەيدىغۇ. بۇ مەسلىھەتىڭىزنىڭ نەتىجىسى ئىككىمىزنى ئازابقا سەپ قويدى. بولۇپمۇ ئۇنى. ناۋادا مەن سىزگە ئاپىسىنىڭ قانداق ئۆلگەنلىكىنى ئىزورا بىلىپ بولدى دېسەمچۇ؟ بۇ نېمە دېگىنىڭىز؟ تۈنۈگۈن ئاخشام مەن ئۇنىڭغا ھەممىنى دەپ بەردىم. ئاپىسىنىڭ قانداق ئۆلگەنلىكىنى، دادىسىنىڭ مۇشۇ قورۇققا غوجىدار بولغانلىقىنىمۇ دەپ بەردىم. ئانداقتا ئۇ مېنىڭ مۇشۇ ئەتراپتا بارلىقىمنى ئۇقتىما؟ بۇنى دېمىدىم، چۈنكى ۋەدەمگە خىلاپلىق قىلغۇم كەلمىدى. بىراق مېنىڭچە، سىز بۇ گەپنىمۇ دەۋېتىشىمگە رۇخسەت قىلسىڭىز بولاتتى. ئۇ مەشەدە، ئەپەندىم. مەن بېرىپ ئۇنىڭغا، «داداڭ مەشەدە، ئاشخانىدا» دېدىممۇ، بولدى. ئۇ ئۇچقاندەك كېلىپ، ئۆزىنى باغرىڭىزغا ئاتىدۇ. بۇنىڭغا بىر ئېغىز گەپلا كۇپايە. ئۇ دادىغا ئىنتىزار، كېچە-كۈندۈز ئېسى-يادى دادىدا. ئۇنىڭغا ئېيتسام بولامدۇ، ئەپەندىم؟ ياق، يانۇئارىيا. سىزدىن ئۆتۈنەي. ئۇنىڭغا ھېچنېمىنى ئېيتماڭ. نېمىشقا؟ بۇنىڭ سىزگىمۇ، ئۇنىڭغىمۇ پايدىسى بارغۇ. ياق، ياق، بولمايدۇ. نېمىشقا بولمايدۇ؟ مەن ئۇنىڭ يۈزىگە قارىيالمايمەن. سىلەر ئېكىنزارلىققا بارامسىلەر؟ شۇنداق، ئاپا. كەچۈرۈڭلار، مەن چىقىپ كىرەي. باش ئاغرىقىنىڭ دورىسى نەدىكىن، بىلەمسەن؟ خاتا كۆرمىگەنلا بولسام، كىيىم ئىشكاپىڭىزنىڭ ئۈستىدە. تېخى يېقىندىلا شۇ يەردە كۆرۈۋىدىم. راست. ئېسىم قۇرۇسۇن. مەن ئۇنى ئىزوراغا ئېلىپ بەرگەن. بىر نەچچە كۈن بولدى، ئۇنىڭ مىجەزى يوق. كەچۈرۈڭلار. كېرەك يوق. ئاپام ئىزورانى ئۆز قىزىدەكلا كۆرىدۇ. ئۇ بىزنىڭ قۇلىمىز، ئاپامنىڭ ئۆي دېدىكى. مۈشكۈل بىر ئىش توغرۇلۇق سىزگە ئېغىز ئاچالمايۋاتىمەن. قانداق مۈشكۈل ئىش ئۇ؟ بەكمۇ مۈشكۈل ئەمەس. شۇنداقتىمۇ پىسەنتىڭىزگە توغرا كەلمەسمىكىن؟ ئاغىنىلەر ئوتتۇرىسىدا توغرا كېلىش-كەلمەسلىكمۇ بولامدۇ؟ بۇنى قىزىم دېۋىدى. قىزىڭىزنىڭ ماڭا ھاجىتى چۈشكەن بولسا، بۇنىڭغا مەن خۇشال. ئۇنىڭ دېگەن ئىشى قولىڭىزدىن كېلىشىمۇ مۇمكىن. ئۇنىڭ نېمە ئىشلىكىنى بىلمىسەممۇ، بولدى، ئورۇنداشقا ھۆددە قىلاي. مالۋىنا يېڭى ئۆي دېدىكىنى بەكمۇ ياخشى كۆرىدۇ. ھېلىقى كۈنى قۇل بازىرىدىن سېتىۋالغان دېدەكچۇ. ئېسىڭىزدىمۇ؟ قىزىم ماڭا دېدىكىنى بىز بىلەن بىللە سىزنىڭكىگە ئاپارسام بولارمۇ، سوراپ باققىن دېۋىدى. مۇشۇنچىلىك ئىشمىتى؟ قوشۇلدىڭىزما؟ مېنىڭ قورۇقۇم سىزنىڭمۇ، قىزىڭىزنىڭمۇ قورۇقى. قولۇڭلاردىن قانچىنى ئەپ بارغۇڭلار كەلسە، ئەپ بېرىۋېرىڭلار. گېپىڭىز راستما؟ راست، ئۇلار ئاتلىق ئېكىنزارلىق تەرەپكە كەتتى. خان ئانام مېھمانخانىدىما؟ ھۇجرىسىدا. ئۇلار قاچانراق قايتىپ كېلە؟ خېلى ۋاقتى بار. ماڭا قارا، ئىزورا، ئېيتە، سەن نېمىشقا جانابى دوبىياستىن قېچىپلا يۈرىدىغانسەن، ھە؟ ھېچكىمدىن قاچمىدىم، يانۇئارىيا. ناتونۇش ئادەملەرنىڭ ئالدىدا خىجىل بولىدىكەنمەن. ئىزورا، ئىزورا، جېنىم قىزىم، مېنى تولا ئالدىمىغىن جۇمۇ. كۆرۈپ تۇرۇپتىمەن، بىر ئىش بولدى ساڭا. بولمىسا بۇنداق سولىشىپ قېچىپ يۈرمەستىڭ. مەن سېنى ئۆز قىزىمدەك كۆرىمەنغۇ، بۇنى ئۆزۈڭمۇ بىلىسەن. مەن سېنى قانداق قىلسام بەختلىك قىلارمەن، ئىزورا؟ خان ئانا، راست چىن دىلىڭىزدىن سوراۋاتامسىز؟ راست، راست چىن دىلىمدىن سوراۋاتىمەن. سېنى نېمە ئىش خۇشال قىلىدۇ؟ قورقماي ئېيتقىن. ئېيتىۋەر. قولۇمدىن كەلسىلا، چوقۇم كۆڭلۈڭدىكىنى قىپ بېرىمەن. راستمۇ؟ راست. ساڭا بىر ئىش بولدى.